بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد، وفي باب جديد باب ما جاء في ذمة الله وذمة رسوله صلى الله عليه وسلم. يعلفون باب أن نرسى كثرة الحلف سلميل باب ترسانا ما الله ما بذات يقبام الله كما لك أيدلم من هذه الحيثية مطابقته لكتاب التوحيد السنوب لنا ليهون دقمو باب ما جاء في ذمة الله وذمة رسوله صلى الله عليه وسلم. إهم ترجمة مطابقتها لكتاب التوحيد واضحة. ذمة مالت عهد مالت دي يا الله إنه يا رسول عهد السنة هذا مملات على اللبات بالله عهد يقبع بعهد مملاته الله كما لكنا الله كما أكبرنا عهد ما فرس الله كما أكبر سلالة دلة. ذمة باب ما جاء في ذمة الله وذمة رسوله. قال المصنف رحمه الله تعالى باب ما جاء في ذمة الله وذمة رسوله صلى الله عليه وسلم. وقول الله تعالى قولي وقول وأوفوا بعهد الله إذا عاهدتم ولا تنقضوا الأيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا إن الله يعلم ما تفعلون. النحل 91 من سورة النحل زتنا عندنا ينقصنا إلى دي الله سبحانه وتعالى يأمر بالوفاء بالعهد إيه أوفوا ملو تزازنا إيفاء الشيء الاتيان به تاما وكاملا. سلزه وأوفوا ملو إلى الله سبحانه وتعالى أمر انقدي مضارعو بمجزم بتنا ومبنا وبلنا من الأمثلة الخمسة بحذف النون ومبني الناتو. بعهد الله بالله رقا بالله ميثاق بالله قال كدان ملو إذا عاهدتم قال كدان رقا يقباتشوه قزي قال ستقبو بالله سمع الله انسى كفيل أرقاتشوه بعهداتشوه ملو. ولا تنقضوا الأيمان بعد توكيدها دي أن عهد أيمان بلو يترون والله سبحانه وتعالى عهد أيمان ميقنان يبت سلال ما الله وچن التافرسو بعد توكيدها كات أنكراتشوهات بوالا دي تأكيدهم توكيدهم يبالال بلنال. ولغة القرآن بالواو أكد الشيء يؤكده تأكيدا يبالال وكده يوكده توكيدا يبالال. ሁሉም እንግዲህ የሚባል መሆኑ ጋር በዋው መሆኑ ምንድነው እንላለን። ቁርአን በሱ ስለወረደ ሉጋቱል ቁርአን አልዋው ማላዎችን አታፍርሱ ካጠነከራችኋቸው በኋላ بذكر اسم الله سبحانه وتعالى أو بإعطاء عهد الله وميثاقه سبحانه وتعالى. وقد جعلتم الله عليكم كفيلا اللهن بنانت لاي حلافي أرغاتشو تقطعطاري أرغاتشو قال قبتاتشو أكداتشو سيابقع أيمانوچين أتافرسو دي كمال كيف بالأيمان واحفظوا أيمانكم أسالفنا البسوس تفسروا البسوس تملوا يفسرال نيالنو يهم يعننون يهدقمو مالا عهد أتافرسو. إن الله يعلم ما تفعلون هذا وعيد وتهديد. الله مسرو تنسرا ياوقال إذا الله مسراو سرا ياوقال بلو ميامن አካል ከማወቁም አልፎ ይጀዛኛል ይተሳሰበኛል የሚል አካል በአላህ ቃል ገብቶ ምን አያረግም አያፈርስ። ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala مسሩትን ስራ ያውቃልና ተጠንቀቁት سلالة انجدي دليل من القرآن للوفاء بعهد الله سبحانه وتعالى أو لوجوب الوفاء بعهد الله سبحانه وتعالى. اتشن آية آمتو للوجه أدلة من الأحاديث
ያመጣል ስለዚህ عهد ከገባና عهد مع الله عهد مع الخلق يا الله ስም ጠርተህ عهد ገብተህ ሲያበቃ عهد على መሙላት عقيدان ይነካል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ ኺሳል النفاقን ሲቆጥሩ نعم واذا عاهد غدر ቃል ኪዳን ሲገባ ምን ያረጋል ይከዳል አይሞላ ስለዚህ الوفاء بالعهد من سمات المؤمنين ومن تعظيم الله سبحانه وتعالى ومن كمال الإيمان بالعكس نقض العهد دقمو أو بتبالو من خصال المنافقين ومن نقص الإيمان ومن عدم تعظيم الله سبحانه وتعالى الله ان كلام أكبر كلام لاق سلونا إن ترجمة مع قدارة كتاب التوحيد لا يمتبت مكناية مطابقة ويهنا وده تفسير الآية نقال قال العماد بن كثير شرح قالوا بهلا وهذا مما يأمر الله تعالى به وهو الوفاء بالعهود جمع عهد والمواثيق جمع ميثاق الله سبحانه وتعالى እንግዲህ የሚያዝበት ጉዳይ ነው እሱ ምንድነው ከተባለ ዑሁዶች ቃል ኪዳኖችን ማሙላት ሚሳቅ ማለትም እንግዲህ ከአህድ ደግሞ ጠንከር ያለ ነው ብለዋል መዋሲቆችንም እንድንሞላባቸው አላሁ Subhanahu Wa Ta'ala ያዘዘ ነው والمحافظة على الأيمان المؤكدة ጠንከር ያሉ ማላዎች ካሉ ደግሞ በሷ ላይ በመጠበቅም አላሁ Subhanahu Wa Ta'ala ያዘዘን ነው በጣም በመጠበቅ ይሄ ሙሐፈዛ የሚለው የሙሻረካው መስደር ስለሆነ يدل على المبالغة ولهذا قال ولا تنقضوا الأيمان بعد توكيدها الله سبحانه وتعالى ታጠነከራችኋት በኋላ ማላዎችን አታፍርሱ እንግዲህ ይሄ ሌላ ንሱሶች ጋር ተዓሩድ ያለው ይመስላል ተዓሩድ ያለውም ብለው ሊጀምዑልን ነው ልብ እንላለን እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في عدة أحاديث አንድ ነገር አልሰራም በአልምልም ይላሉ ያን ነገር መስራቴ ኸይር ሆኖ ካገኘሁት ያንን ነገር ኸይር የሆነውን ሰርቼ ከፋረተ ለሚን ባወጣ እንጂ ዛላይ እንግዲህ ወላ ተምቁዱል አይማን አለው ጋር ዛላይ ያፈረሱ አይደል እንግዲህ ዝጋ ተዓሩድ ያለው ይመስላል እሱን ጀምዕ ሊነግሩን ወላ ተዓሩض መጋጨት የለም አሉ بين هذا بزايا معنانا وقوله ولا تجعلوا الله عرضة لأيمانكم بالو مكاكل እንግዲህ ለማላን አላህን ለማላዎቻችሁ ጌታ አታርጉ ይላን ሰራ ብላችሁ አትማሉ ማለት ነው كما مضى في تفسير البقرة آية 24 بعد 200 وبين قوله ذلك كفارة أيمانكم إذا حلفتم واحفظوا أيمانكم كفارة يميناتችሁ የማላችሁ ከፋራ ነው የማላችሁ ጊዜ واحفظوا أيمانكم أي لا تتركوها بلا تكفير 89 آية من سورة المائدة يا ደግሞ እንግዲህ ምላችሁ ሲያበቃ ከናዳችሁ ያለ ከፋራ አትተዋት ከፋራ አውጡ ማለት እንግዲህ መናር ትችላላችሁ ማለት ነው የሚመራው ያሁኑ ደግሞ ማላት ታፍርሱ ስለዚህ ሁለቱ ንሱሶች መካከል ተዓሩድ የለም وبين قوله صلى الله عليه وسلم في الصحيحين እንግዲህ ቡኻሪ ሙስሊምም ባለ ሐዲስ اني والله ان شاء الله እኔ በአላህ እምላለሁ ان شاء الله لا احلف على يميني በማላ በሚማልበት ነገር ላይ አልምልም فأرى غيرها خيرا منها كما الكبت لا يالو النجر خيره وعلاوقه مالايم إلا أتيت الذي هو خير وتحللتها وفي رواية وكفرت عن يميني يعني خير هو النجر سرتشي مالاين كفارا يوتاه بهوننجي الزلاء انقدي يا فرسوا عدل الزلاء ولا تنقضوا الأيمان بعد توكيدها سين ሁለቱ ንሱሶች መካከል እንግዲህ ተዓሩድ የለም ሐዲሱን ቡኻሪ ሁለት ቁጥር ይዘክራሉ 6718 እና 19 በተከታታይ እንግዲህ ሁለት ቁጥሮች አምጥተዋል ሙስሊም 1649ኛ ሐዲስ
لا تعارض بين هذا كله وبين الآية المذكورة هنا أون بذكرناቸው نصوصنا أدلة مكاكلنا الإمام المصنف للترجمة دليل بامطوات أنقص مكاكل ግጭት የለም وهي قوله الآية المذكورة الله سبحانه وتعالى عنده مالتنا ولا تنقضوا الأيمان بعد توكيدها تعارض يلم يالنو لمندنو كتباله لأن هذه الأيمان باب لا يامطت ولا تنقضوا الأيمان بمبال يتفلقوا المراد بها الداخلة في العهود والمواثيق ما لا مطلق اليمين سايهون ቃል ኪዳኖችና ረጋዎች ውስጥ የገባችን አይማን ማለት ነው ቃል ኪዳን የተደረገባትን ማላ እሷን አታፍርሱ ማለት ነው ለልአይማኑ الواردة على حث أو منع አንድ ነገር በመጎትጎት በመገፋፋት ላይ ወይ ካንድ ነገር በመከልከል ላይ የተማለ ማላ እሱን ማለት አይደለም ولهذا قال مجاهد في الآية في تفسير هذه الآية من بلوان يعني الحلف أي حلف الجاهلية ولا تنقضوا الأيمان بعد توكيدها مالت محالفة يقباتشوتن قبل الإسلام انكوان بيهون عهد معاهدة يقباتشوتن السنة تفرسوا تتنكراتشوت بحالا بمالا مالتنا وبلو الأيمان الداخلة في العهود والمواثيق عندهنج انقدي مجاهد في التفسير تفسير كمجاهد كمتى يبقى قالوا بزو ائمات مجاهد بزف فسروال فلذا الآية التي استدل بها المصنف في هذا الباب مطلق الأيمان بحثنا بمنع لاي متدرجوا مالا ساتهون عهدنا مواثيق لا يتمالوا مالاوچ مالت نو يؤيده ما رواه الإمام أحمد عن جبير بن مطعم إننا بابان الإمام أحمد في المسند كجبير بن مطعم النوفلي رضي الله عنه كسو يا ورد حديث يتنكر يا برتاوال قال جبير قال رسول الله صلى الله عليه وسلم لا حلف في الإسلام وأيما حلف كان في الجاهلية لم يزده الإسلام إلا شدة الحديث رواه مسلم لاتشي 530 حديث في صحيح الإمام مسلم اللالو وفي المسند 483 قز دي جبير بن مطعم الصحابي المعروف من إلال يا الله ملاكتنيا اندهالو لا حلف في الإسلام እንግዲህ حلف መማማት عهد ميثاق ማድረግ በጃሂልያ እንደሚያደርጉት በእስልምና የለም ሙስሊሞች እንግዲህ እስልምና ብቻ ይበቃቸዋል በእስልምና ወንድማማቾች ናቸው وأيما حلف كان في الجاهلية بجاهلية ያለ ደግሞ የነበረ عهد لم يزيده الإسلام إلا شد በጃሂልያ እንግዲህ የተማማሉ حلف ውስጥ መዋثيق عهد ውስጥ የገቡ ቃሉ እስልምና ያንን حلف ያንን عهد ያንን ميثاق መጠንከርን እንጂ አልጨመረውም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ في هذا الحديث ሁለት ቦታ ላይ حلف የሚባለው ተዘከረ የተፈለገው ይሄ ማላ ማለት አይደለም አልአይማን الوارده في الحث والمنع አይደለም ምንድነው የተፈለገው ይያሉ ነው عهدና ميثاق ማለት ነው ስለዚህ እዚህም አያ ላይ ولا تنقضوا الايمان بعد توكيدها ማለት مطلق اليمين ሳይሆን عهودና መዋثيق ላይ የሚገቡ ማላዎችን ማለት ስለሆነ ይሄ አያና ቅድም ያመጣናቸው ንሱሶች ተዓሩድ የማያረጉበት ምክንያት አሁን ባልነው በኩል ነው وكذا رواه مسلم እንግዲህ الشارح عبد الرحمن حديثን ያመጡት ሙስነድ ላይ ያለ ብለው ነው ሙስሊምም አዘግበውታል ላሉ ቁጥሩ ተዘክሯል ومعناه معنى هذا الحديث أن الإسلام لا يحتاج معه إلى الحلف الذي كان أهل الجاهلية يفعلونه أهل الجاهلية እንግዲህ የሚሰሩት የሚፈጽሙት መማማል على النصرة وكذا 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 የተበታተኑ ስለሆኑ የሚያረጉት ነበር እስልምና ያ አያስፈልገው ማለት ነው معناه فإن التمسك بالإسلام
حماية وكفاية عما كانوا فيه اسلمنا እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይዘው የመጡትን እስልምና ስም በጣም መያዝ ጥበቃ ነው አሉ ይበቃል በጃሂልያ ከሚማማሉት ከምናምኑ ከዛ ስለሚበቃ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላህልፈ ፊል ኢስላም ያሉት በዛ የተነሳ ነው ሙእሚን እንግዲህ እነመል ሙእሚኑና ኢኽዋናቸው እስልምና ብቻ ይበቃል ጃሂልያ ላይ ከሚሰራው ከምናምን ያብቃቃናል ከሌላ የሚኮርጀው ነገር እስልምና የለውም የተደረገ አህድ ካለ ደግሞ الاسلام يأمر بالوفاء بالعهد والميثاق ስለሚያዝ በፊት የተደረገ ካለ ሸሪዓ ማይخልፍ ከሆነ እስልምና ሽዳ እንጂ ሌላ አይጨምረውም እና ስለዚህ እዛ ሐዲስ ላይ ህልፍ مرتين ተዘክሯል كما اسلفت የተፈለገው العهد والمواثيق ማለት እንጂ مجرد اليمين ማለት አይደለም ማለት وقوله إن الله يعلم ما تفعلون في نهاية الآية الله عندي مالته تهديد ووعيد تهديد እንግዲህ ማለት ማስፈራራት ነው وعيد ዛቻ ነው لمن نقض الأيمان بعد توكيدها ቃል ኪዳሎችን ማላዎችን ካጠነከረ በኋላ ላፈረሰ አካል ማንንም ይሁን ማን መስሩትን አውቃለሁ ጀዛአችኋለሁ መነዳችኋለሁ ተሳሰባችኋለሁ ይያለ ያስፈራራና ይዛተ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ الوفاء بالعهد مما يأمر به الإسلام من واجبنا قدتنا طيب دليل قرآني آية النحل عملت دليل من السنة لا متلنا حديث قال المصنف رحمه الله تعالى وعن بريدة ابن الحصيب الأسلمي رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا أمر أميرا على جيش أو سرية أو تنوعيانات وليست للشأن أوصاه في خاصته بعض الرواية في خاصته بالضمير وبعض الرواية في خاصة نفسه قريبا قرتناه الميستوس قال يا شباب في سنن الإمام ابن ماجه رحمه الله لتشي هل تساسات 858 حديث في سنن ابن ماجه هل አሁን እሳቸው አዝቡ የሚያረጉት ወደ ሙስሊም ይሆናል ሙስሊምም ላይ አለ ሐዲሱ ابن ماجهም ላይ አለ አቡ ዳውድም እንዳለ ይጠቅሱ ይሆናል ሻሪሑ طيب يفسرنا نهدالن እንግዲህ للوفاء بالعهد بذمة الله وذمة رسوله باب ما جاء في ذمة الله وذمة رسوله سلاله ترجمه لذا دليل حديثي يهنن حديث عمدته እንግዲህ بريدة بن الحصيب الأسلمي رضي الله عنه من قالوا كان رسول الله صلى الله عليه وسلم يا الله ملائكتኛ ነበሩ إذا أمر أميرا አለቃ ያደረጉ ጊዜ على جيش بسراوت لاي أو سرية مالت قطعة من الجيش نو أعلاها 400 نفر أو 400 شخص سري جيش انجري 400 اسك لاي 400 بلاي مالتين خير الجيش 4000 بلوان يعني 1000 2000 4000 5000 10000 እስከዛ ድረስ እንግዲህ ጀይሽ በዛ በጀይሽ ላይ አንድን ሰሃቢ አሚር ያረጉ ጊዜ ወይ ከጀይሽ በሚያንስ በሰሪያ ላይ አሚር ያደረጉት ጊዜ أوصاه في خاصته بتقوى الله زعم ابن ماجه القاتل ላይ ባብ ወሲየት الإمام ብለው ነው ተርጀማ ይሄን ሐዲስ የሚያመጡት ሁለተኛ ሐዲስ እንግዲህ ያንን አሚሩን ለየት ባለ በራሱ ዙሪያ አላህን እንዲፈራ አሚሩን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንዛዜ አደራ ይሉታል ቢተቅወላህ ያዙት ነበር ومن معه من المسلمين خيرا بخاصة بالون متعاطفوا يهمن مجرورنات وبمن معه من المسلمين خيرا كسبتاچ እንግዲህ አለቃ እየተደረገ ነው አብረውት ባሉት ደግሞ እሱ በሚመራቸው ሰዎች ሪፍቅ እንዲያረግ እንዲያዝንላቸው ኸይር እንዲውልላቸው ያዙት ነበር መንሱብ بنزيل خافض ነው ይላሉ ኸይረን بخير
ከዛ በኋላ ምን ይላሉ فقال اغزوا بسم الله ዝመቱ በአላህ ስም ታግዛችሁ الباء للاستعانة لتوكلنا في سبيل الله مخلصوች ሆናችሁ جهر ستارقوا እንግዲህ በአላህ መንገድ لإعلاء لتكون كلمة الله هي العليا كلمة الذين كفروا السفلى እንድትሆን إخلاص አርጋችሁ ዝመቱ قاتلوا من كفر بالله بالله يكادن تقادلوا بلو يهنن وصية يلالو اغزوا ولا تغلوا ولا تغدروا ولا تمثلوا ولا تقتلوا وليدا አሁንም ዝመቱ ስዘምቱ غلول እንዳታረጉ غلول ማለት ያ شباب እንግዲህ ከኩፋሮች የሚማረክ ገንዘብ የምርኮ ገንዘብ አለ ገኒማ ተዘረፈ ገንዘብ ከዛ ሳይከፋፈል በስተፊት እንዳትሰርቁ من الكبائر ومن يغلل يأتي بما غل يوم القيامة تشكموت يمጣል ብለዋል ነብያችን صلى الله عليه وسلم عدوا الخيط والمخيط فما فوق ذلك فما دون ذلك حنين ላይ ያሉትም እንደዛው ከኩምሽፋሮች ማረከ ገንዘብ ከሆነ ለምን የመርፌ ክር አይሆን ለምን መርፌ አይሆን መርፌም ቢሆን ክር አምጧሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዛም ያነሰ ከዛም የበለጠ ስለዚህ ከገኒማ ከምርኮ ገንዘብ እንዳትከዱ እንዳትሰርቁ ወላ ተግድሩ ይሄም እንግዲህ አንድ ሻሂድ እዚህ ላይ እናገኛለን አህድ ከገባችሁ ደግሞ ዋናው ሻሂድ ገና አልመጣም ለተርጀማ ሙጣበቃው ወደፊት የሚመጣው አህድ ከገባችሁ እነዛ ካፊሮችን እንኳን ቂታል ልናቆም ብላችሁ ከተስማማችሁ አህድ ካደረጋችሁ ከድታችሁ እንዳታፈርሱ አህዳችሁን ወላ ተምثሉ እነዛን ጥላቶቻችሁን ደግሞ ስትገሏቸው ከገደላችኋቸው በኋላ አዕባ አካላቶቻቸውን እንዳትቆራርጧቸው مثل ማለት እንግዲህ مثل يمثل تمثيل ይባላል ብለናል ولا يطابق النهي لا تكثر ነው ተፍዒሉ እንግዲህ ጥላት ከገደልክ በኋላ ይሄን ጣቱን መቁረጥ አፍንጫ መቁረጥ ጆሮ መቁረጥ ብልት መቁረጥ ይሄ እስልምና ይከለክላል ከዚህ طيب شرحም ላይ ይመጣል ሌላ ህፃናት አጥፋል እንዳትገሉ ብሉግ ቂታል ያልደረሰ ያሸባብ ህፃናት وكذلك الذراري ሴቶች የጥላት ልጅና ሴቶች እኮ ገንዘብ ናቸው ያሸባብ ገንዘብ ይማረኩና ለሙስሊሞች ምን ይሆናሉ ገንዘብ ይሆናሉ والنبي صلى الله عليه وسلم نهى عن اضاعه المال الله حرم عليكم قيل وقال وكثرة السؤال بلو من الال وإضاعة المال ስለዚህ ህፃናቶች እንዳትገሉ وإذا لقيت عدوك الوصية للأمير ጥላቶችህን ስትገናኝ አሉ من المشركين ማንኛውም አጋሪ ነው ይሁዲ ሊሆን ይችላል ነስራኒ ወثኒ ቡዚ መጁሲ አይ ሙሲባ ሙሽሪክ የሚለው እንግዲህ ሁሉን ያቃጥታል እነሱን ያገኘህ ጊዜ فادعوهم إلى 3 خصال أو خلال أو هذه للشك ومعنى خصال وخلال واحد ጥላትህን من المشركين ወደ 3 ነገሮች ጥራቸው فأيتهن ما أجابوك فاقبل منهم وكف عنهم ከ3 አንዱን አቤት ብለው መልስ ከሰጡ ተቀበል ተቆጠብ ከመግደል እንዳትገላቸው ሊዘረዘር እንግዲህ ወደ ስንት ነገር ነው ምንጠራው ማለት ነው ኩፋርን ያሸባ ሸርጥ የተሟላ ጂሃድ ቢኖር ወደ 3 ነገር ይጠራሉ ከ3ቱ አንዱን እሺ ካሉ ቂታል ያቆማል طيب እንግዲህ ሶስተኛው ያው ቂታሉ ነው ሁለቱን እንቢ ካሉ ሶስተኛው ምንድን ሊሆን ነው ያው ቂታል ነው طيب እንግዲህ እኛ فايتهن ነው ኢዕራቡ ሙስሊም ላይ መርፉዕ ነው አቡ ዳውድም ኢብኑ ማጃህም ሙብተዳ ነው ያሸባ ማጃቡከ ሲላ ነው فاقبل منهم الاعراب الصحيح خبر ነው فاقبل منهم جمله لعيቱ خبر ነው ሻሪሁም ያርቡት ኢዕራብ ይኖራል لم يتبين وجهه سندرسنا ያለን ይችላል እንግዲህ ከሶስት አንዷን መልስ ከሰጡ ተቀበል ቂታል እንዳታካድ ከቂታል ተቆጠብ ثم ادعوهم الى الاسلام እነዛ 3 እኮ እየተዘረዘሩ ነው ያሸባብ እቺ ثم ቦታ የላትም ثم እኮ ምንድነው የምትሆነው ነበር ያሸባብ وثم الفاء للترتيب باتصال
وثم للترتيب بانفصال جاء زيد بله ثم عمرو قالك زيد متو ትንሽ ዘግየት ብሎ ማን መጣ ማለት ነው ስለዚህ አሁን እሷ አጢፋ አይደለችም ادعوهم الى ثلاث خصال او خلال ላለው እንግዲህ እየተዘረዘረ ስለሆነ ثم في جميع نسخ مسلم አለች ይላሉ እንግዲህ ابن ماجه ቅድም የጠቀስኩት ቁጥር አለ ይዛችሁት ከሆነ ታዩታላችሁ የለችም አቡ ዳውድም ላይ የለችም ይላል ሻሪሑ እነዚህ ሁለቱ ኪታቦች ላይ وكذلك في كتاب الاموال لابي عبيد القاسم بن سلام እሱም ኪታብ ላይ ثم ስለለለች في صحيح مسلم من دلنا النبالات زائدات ይላል الشارع ያለፉትን ምን ያረግን ነው እየዘረዘርን ነው ሌሎች እንግዲህ ኢብኑ ማጃህ ላይ ادعوهم ነው ኢላ الاسلام فادعوهم الى ثلاث خصال ስላሉ ያየተዘረዘረ አንደኛ አንዳንዶቹ ዛኢዳ ማለት ከበድ አድርጓቸው الحروف تتناوب አሉና እቺ ثم بمعنى فاعل فصيحانات ይላል إذا علمت ما تقدم لك وأردت تفصيله ثم ادعوهم مالت فادعوهم من دمالتنا يمزرزريا فيدل هنا فانتكتانو ثم يعلم معربوች ይኖራሉ طيب ስለዚህ መጀመሪያው ከሶስቱ ኺሳል መጀመሪያ ስትፋለም ስታገኝ እነዛን ሙሽሪኮች አየንካኑ እስልምና እንዲቀበሉ ወደ እስልምና ጥራቸው እንግዲህ አምር ነው ያልደረሳቸው ከሆኑ እስልምና ከዛ በፊት ወደ እስልምና ያልተጠሩ ከሆነ ዳዕወቱሁም ኢላ الاسلام ምንድነው ብለና አምሩ يدل على الوجوب وجوبا ወደ እስልምና ሳይጠሩ አይገደሉ ደርሷቸው ከሆነ وهو الغالب እስልምና ቋል ደረሰኝም ማለት ባሁኑ ሰዓት በተለይ ምን ይሆናል ያስቸግራል ደርሷቸው ከሆነ አምር ነድቢ ይሆናል የመጀመሪያው ከነዛ ከሶስት ኺሳሎች ወደ እስልምና ጥራቸው فإن أجابوك فاقبل منهم وكف عنهم እሺ አቤት ብለው እስልምናን ተቀበለናል ካሉ ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደና ያሉት ኡሚርቱ አን ቃቲለ الناس حتى يشهدوا ان لا اله الا الله واني رسول الله ويقيموا الصلاه ويؤتوا الزكاه فاذا فعلوا ذلك فقد عصموا مني دماءهم واموالهم الا بحق الاسلام وحسابهم على الله ስለዚህ እስልምናን ተቀበለናል ብለው እስልምና ከገቡ እስልምናን ተቀበል ቂታልን አቁም እንዳትጋደል አንድ እንግዲህ ኺሳል الخصله الاولى ይችናል ثم ادعوهم الى التحول አሁን ثم في محلها ናት እንግዲህ በማለያ ያጠፈች ነው በቀድሙ ላይ ادعوهم ባል ሌላ ሁለተኛው ኺሳል አው ሁለተኛው خصله ወደ ተሐውል ጥራቸው ተሐውል ማለት መዞር ማለት ነው ያሽባብ ያሉበትን ሀገር ለቀው من دارهم ከቀዮቻቸው ከሀገሮቻቸው الى دار المهاجرين ወደ ሙሃጅሮች ሀገር ማለት الى المدينه واخبرهم نغراቸው انهم من فعلوا ذلك هجرة ካደረጉ فلهم على المهاجرين وعليهم على المهاجرين ለነሱ በሙሃጅሮች ላይ ለሙሃጅሮች ያለው መብትና ሐቅ አላቸው ተካሊፍም በሙሃጅሮች ላይ ያለባቸው አለባችሁ ብለህ ንገራቸው فإن أبوا أن يتحولوا منها من دارهم ካገራቸው መልቀቅን እንቢ ካሉ ሂጅራ እናረግም ካሉ فأخبرهم أنهم يكونون كأعراب المسلمين እንግዲህ ወደ ባዲያ እንደሚኖሩ እንደ ሙስሊሞች ዘላኖች እንደነሱ ይሆናሉ يجري عليهم حكم الله تعالى يا الله حكم በእነሱ ላይ ይፈስባቸዋል ولا يكون لهم في الغنيمة والفيء شيء ከምርኮም ከፈይም ገንዘብ ምንም አይሰጣቸውም إلا أن يجاهدوا مع المسلمين ومسلموች ጋር جهاد ቢወጡ እንጂ ይሄ እንግዲህ ايام كانت الهجرة واجبة ብለናል قبل الفتح ወደ መዲና መሄድ መዲና ሄዶ የሷሃቦችን ቁጥር ማባዛት ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማገዝ እስልምናን ማገዝ ምንድን ነበር ግዴታ ነው ይሄ በዛ ሰዓት የተባለ ነው ወደ በሂጅራ መታዘዝ እዛ ጊዜ ነው ብለዋል ከዛ በኋላ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فتح مكة ካረጉ በኋላ ምን አሉ لا هجرة بعد الفتح ولكن جهاد ونية واذا استنفرتم فانفروا زام ላይ እንግዲህ من مكة الى المدينة ነው እንጂ አለዛ
من غير مكة دار الكفر ካለ የተውበት በር እስከሚዘጋ የሂጅራ ባብ አይዘጋም ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደሚገባው ይሆናል عموما ያንን አሉ ሁለት ኸስላዎች አገኘን فإنهم أبوا እንግዲህ እስልምና ወደ እስልምና ተጠሩ እስልምና እሺ ካሉ እስልምና ገቡ ቂታል የለም ይቆማል ሁለተኛው ኺስላ ምንድነው فإنهم أبوا እስልምናን እምቢ ካሉ فاسألهم الجزية ሁለተኛው ኺስላ ይሄን ጂዚያ እንዲሰጡ ጠይቃቸው እንግዲህ ይቅሩነሁም على دينهم በዛው በዲናቸው ላይ ተቅሪር ይደረጉና ጂዚያ እንዲሰጡ ይጠየቃሉ ጂዚያ እንግዲህ በአመት የተወሰነ ነገር ይሰጣሉ ደውለል እስላሚያ እነሱን ለመጠበቅ እንግዲህ ደማቸው ንብረታቸው ልጆቻቸው ስለሚጠበቅላቸው ጂዚያ ሰጡ ብለህ ጠይቃቸው እንግዲህ ወይዳለቂተ ነው መንደርደሪያውን ማየት አለብን አዱወከ من المشركين ነው የሚለው ሐዲስ አልخصصም اهل الكتاب አላለ ሌላ አላለ ስለዚህ جميع الكفره يدعون الى الاسلام اسلمنا የሚብካሉ يدعون الى اعطاء الجزيه عن يد وهم صاغرون حديث የሚለው እንደዚህ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከመጁሲም ተቀብለዋል አንዳንድ መዝሐቦች ወይም ቀውሉ الأكثر ብለው ከአህለ الكتابና ከመጁስ ውጭ ያሉ ወሰንዮች ከሆኑ ጂዚያ ምን ያረጉም ይላሉ አይሰጡ አንቀበላቸውም አሉ ይሄ ሐዲስና የመለሳሰሉ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲሶች ይመልሱባቸዋል عموما ጂዚያ እንዲሰጡ ጠይቃቸው فإنهم أجابوك الشب لو جزيا ستعلن بلو ملسك ستو فاقبل منهم وكف عنهم تقبل جزيا قتالاكم تقطبنا እንግዲህ ሁለቱን ነዝ ሶስተኛ ያለው አማራጭ እንግዲህ ምንድነው فإنهم نعم أبوا أي الإسلام والجزية أنسلمم جزيا ما انستم قالوا ይሄ ነው አልኸስላ الثالثه ይችናት ሶስተኛው አማራጭ فاستعن بالله وقاتلهم እንግዲህ እስቲዓና በራስህ እንዳትመካ አዋክ በአላህ ታገዝ فوض امرك الى الله لا حول ولا قوه لك حول الله قوه الا بالله بالله ታገዝና بالله استعانه አርገህ بالله ተመክተህ جهاد كفتባቸው ቂታል واذا حاصرت اهل حصن كنت يلوتال እንግዲህ የምሽግን ባለቤት የከበብክ ጊዜ አሉ فارادوك ان تجعل لهم ذمه الله وذمه نبيه وهذا هو الشاهد فلا تجعل لهم ذمه الله وذمه نبيه صلى الله عليه وسلم እንግዲህ ሆነ እንደ ፎቅ እንደ ህንጻ ያረጉ ይሰሩና በዛ ሰዓት እንግዲህ ያለው ቀስትና ሰይፍ ብሎም ሌሎች ሩምህ ምናምን ናቸው ያሉት እነሱ እንዳይደርሱባቸው ይሆኑና እንግዲህ ተሐሱን ያረጋሉ የሚበሉት ነገር አዘጋጅተው እንደዛ ተሐሱን አርገው አንተ ከባሃቸው ምግብ ወደ እነሱ እንዳይደርስ ውሃ እንዳይደርስ አርጋቸው አጋጅ እንዳይደርስላቸው አርጋቸው ያአላህንና የረሱሉን አህድ ከሰጣችሁን እጅን ሰጣለን ካሉ ያአላህንና የረሱሉን ዲማ ምን አታርጋል አትስጣ እንዳትሰጥ ይኮነው ሻሂድ ያአላህንና የረሱሉን ዲማ ከፈለገ ጥላት የነሱን ዲማ የነሱን አህድ እንዳትሰጥ ብለው ወሲያ ይሉ ነበር ኢላ ሲዘክሩ ولكن اجعل لهم ذمتك وذمه اصحابك ذمه مستتي ያለበት عهد የራስህ የአሚሩን عهد وكذلك اصحاب የሚለው እንግዲህ አሚር الجيش ከሆነ የجيشን ذمه አሚር السريه ከሆነ የሰሪያውን عهد የራሳችሁን عهد ሰጣችሁ ነው እንጂ ወደ እናንተ እንዲመጡ ማድረግ የአላህንና የረሱሉን عهد እንዳትሰጡ مكنايات فإنكم لأنكم نو فايت تعليلي أن تخفروا ذممكم وذمم أصحابكم أهون من أن تخفروا ذمة الله وذمة نبيه صلى الله عليه وسلم من النوال مكناياته
ራሳችሁ የራሳችሁን ቃል ሰጣችሁ ማፍረሳችሁ ወደ ማፍረስ እንኳን ብትደርሱ ነው። የእናንተን ቃል ኪዳን ማፍረስ የአላህንና የረሱሉን ቃል ኪዳን ሰጣችሁ ሲያበቃ ከማፍረስ የቀለለ ስለሆነ لارتكاب أخف الضررين وأهونهما يا الله أننا يا رسول ديما እንዳሰጥ እንግዲህ እነዛ ጠላቶች የጌታ የፈጣሪያችሁንና የነብያችሁን አህድ ሰጡንና ጅንስት ብለው ተስማምተህ ብትመጣ ጀይሹ ሰሪያው ምን ላይ ሆነ ይችላል ላይስማማ ይችላል። አንተ አሚሩ ላታፈርስ ትችላለህ። ግን ሰው ያሸባበዛ ባለ ቁጥር እኮ ምን ይመጣል اختلاف ይመጣና አንዱ ቢያፈርስ ያንን አህድ ያላህን ቃል ያላህን የረሱሉን ዚማ ሰተው ሲያበቃ ምን አረጉ ይላል። እስልምናን ራስ ምን ያረጋሉ ጣዕም ያረጋሉ። ይሄኛው ሳያረጉም ወይ ማለት አይደለም እኮ አንተም የራስህን አህድ ሰተህ የሰሪያውን ዚማ ሰተህ ስታፈርስም እኮ ጣዕም ያረጋሉ። ግን የትኛው ነው አህወን ያላህን አህድ የረሱሉን አህድ ሰጥቶ ከማፍረስ የራስህን ያንተን አህድና የጓደኞችህን አህድ ሰተህ ማፍረስ ቀለል ያለው እሱ ስለሆነ እንግዲህ አላህንና የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም አህድ መጠበቅ ምን ያህል ከባድ እንደሆነ ነው ሐዲሱ። ስለዚህ ሻሂዱ ሙጣበቀቱ هذا الحديث للترجمه قدم لا ولا تقدر على ولا ቢኖር ዋናው ግን በዋናነት ያመጡት ለهذه الجمله ነው። واذا حصرت اهل حصن فانكم እንግዲህ ምን ብለን ቀርተናል እንትና ላይ ابن ماجه ላይ نعم فإنكم أن تخفروا بأنه قدي الناس معكم نو أن تخفروا ملو تخفروا جملة لا أنسي لا يوننا مبتدا يونال بلنا الأهون خبروا المبتدا والخبر دقموا في محل الرفع لا إن خبر يونال إن تخفروا من الرواية نورا للزالين قدي أهون ولو يسو مبتدا تطلو فقال فهو أهون لهنو ወደ ተቅዲር ስለሚያደርስ አን ተኽፊሩ ሚለው ነው አውላው بفتح همزه ان مقرات ان كمالت ብለናል። اخفار ማለት ያጀባል አህድ ማፍረስ ማለት ነው نقض العهد። እንግዲህ ثلاثي ሲሆን خفر ማለት ጠበቀ ማለት ነው። ይዝብር የሚቀመጥ እኮ ያጀባል መጋዝንም ሆነ ቤተ መንግስት ማንንም ቦታ خفير ይሉታል። ዘበኛ ምን ይባላል? عندنا دارجية غفير يلتال غينية رجو والصواب الخاء خفير نو سلام يطبقنا عن البوتاون خفير يبالا انقدي خفر عهد يقبع عهد نطبق لمالت خفر يبالا اخفر كالكس حمزه تجمربت الهمز للسلب يعني ما طبق የነበረበትን ነገር ምን አረገ ማለት ነው አፈረሰ ጥበቃውን ተወው ማለት ነው። خفر ማለት እንግዲህ አጃረ አخفر ማለት ደግሞ ጀዋሩን አፈረሰ። ስለዚህ أن تخفروا ማለት أن تنقضوا ذمامكم أهون من أن تنقضوا ذمة الله وذمة نبيه صلى الله عليه وسلم. وإذا حصرتم أهل حصن أو وإذا حصرت أهون للأمير والخطاب أهون يكببك جزيال يا حصن بالبيت فأرادوك أن تنزلهم على حكم الله فلا تنزلهم ዛሁንም ከበብካቸው እንግዲህ ያላህን ሁክም ልትፈርድብን እንውረድ ከዚህ ሕስን ካሉ በአላህ ሁክም ምን አታርጋቸዋል አታውርዳቸው። ለምን ولكن انزلهم على حكمك እንግዲህ على حكم اصحابك አላለም የሚፈርደው እንግዲህ አሚሩ ብቻ ነው። ዚማ ከሆነ ዚማቱል ሙስሊሚን እንግዲህ ለሁሉም አንድ ያረጋል ተብሏል። ሁሉም ስለሚያረግ ሁክም ግን አሚር ሰሪያው ነው መፍረድ የሚችለው። ስለዚህ በአንተ ሁክም በእጅቲሃድ በመትፈርደው ሁክም አውርዳቸው ኢላሽ ይነግሩ فإنك لا تدري أتصيب حكم الله فيهم أم لا بالله حكم አውርደህ ሲያበቃ ስትፈርድ የአላህን ሁክም ልታገኝ ትችላለህ። በእጅቲሃድ ልትሳሳት ስለምትችል የአላህን ሁክም ታገኘው አታገኘው ስለማታውቅ بالله حكم نورد قالوا يا الله بالله حكم አታውርዳቸው በራሱ حكم አውርዳቸው። ይሄ እንግዲህ في عهد النبي ነው صلى الله عليه وسلم ሚሉ ሹራሖች አሉ። እንግዲህ በነብያችን ጊዜ صلى الله عليه وسلم ምን ነበር ያጀባ የነስኽ የሚባለው ነገር እኮ አለ። ዛሬ አንድ ፍርድ ይኖራል ያን ፍርድ ደግሞ ሌላ አያ ይመጣና ምን ያደርገዋል ይደመስሰዋል።
ስለዚህ አንተ የምታውቀው ሁክም አንተ በወጣህበት ምን ሆኖ ሊመጣ ይችላል ተነስኾ ሊሆን ይችላል ኢላው ይህ ከሆነ በአሁኑ ሰዓት አላ ሁክሚላህ ተንዚል ማድረግ ችግር የለውም ባይሆን አህወጡ فيما أعلم من حكم الله بله إنزال أرقاتشو إلى الشيخ ابن عثيمين رحمه الله في القول المفيد قطعا بالله حكم أورداتشو هلو سايون إني اسكاوك درس بالله حكم بله أورد كنايتم اجتهاد متارقون دي إمامكو اجتهاد أرقو سفر يا الله فرد نوبلونا مفردو في حدود علمي وواقعا يا الله فرد ليون يشلال لا يون يشلال ربما يصيب حكم الله وربما لا يصيب لكن فيما أعلم بلوك قيده لا بأس به هون كو نسخ لما جاء كنبيات صلى الله عليه وسلم وعلى نسخ عموما شاهدوا من الحديث يا الله انذما يا رسول انذما قالوا سنندات سطو يا انتن راسهننا يا اصحابه انذما نو مستت يالبه علاو يا راسه انذمانا يا سرياو انذما مافرس قلللا يا الله انذما كمافرس ስለዚህ እንግዲህ የአላህ ዚማ መጠበቅ አለበት ነው الحديث رواه مسلم 1731ኛ حديث وسبق الإشارة إليه المخرج እንግዲህ ይሄንን ይላል እንግዲህ مع مسلم ማን አውርቶታል ብለናል الإمام ابن ماجه قدم تقشاله سمونون يقرانه حديثنا إما يوم السبت وإما يوم الأحد إما أمس وإما أول أمس في سنن أبي داود إن دال شارحه متعلق كدرسنا النال قوله عن بريدة هو ابن الحصيب الأسلمي وهذا الحديث من رواية ابنه سليمان عنه قاله في المفهم أبو العباس القرطبي المفهم الله شرح صحيح مسلم الزالاي እንግዲህ ሙፈሲሩ አይደሉም አልቁርጡቢ የሙፈሲሩ ሼክ አቡ العباس ሙፈሲሩ ቁርጡቢ አቡ አብዱላህ አልቁርጡቢ ይባላል ስለዚህ صاحب المفهم شيخ المفسر ናቸው አቡ العباس እሳቸው የሐዲስ ከቡረይዳ ኢብኑ الحصيب الاسلمي የሚያወራው ابنه سليمان ነው قوله كان رسول الله صلى الله عليه وسلم اذا امر اميرا على جيش او سريه او للتنويعنات بلنال اوصاه في خاصته بتقوى الله تعالى فيه من الفقه ذا حديث لا يذهب بالله كفقه من الرد ومن علالو تأمير الأمراء ووصيتهم أمير استبدادي مهون يلبتم دكتاتوري أمراء ملشتنيوش أمروش ممدب اندالبت سيمدب دقمو زنبلو لك مادرق يلبتم بالله تقوى عدر عمالة اندالبت كذا حديث الرد على قال الحربي السرية الخيل تبلغ 400 ونحوها بسرية مالت قطعة من الجيش بلو يعرفوتال قطروا اسكا 400 እና እዛ አካባቢ የሆነ ሰሪያ ይባላል እንግዲህ ሰሪያ ተመርጠው ስለሚላኩ ነው ይላሉ ሰሪ ማለት እኮ ሸሪፍ ማለት ነው ሰሪያ وعمرون السري سري ማለት ሸሪፍ ሰራት ማለት ደግሞ ሹራፋ ለዚህ ወደ ሆነ ተልኮ ሲላኩ ዝም ብሎ ተራሰው እኮ አይደለም የሚላካቸው ምን ይላል ይስጠፈውና እንተخبو ተመርጠው ነው የሚላኩት ከዛ የተያዘ ነው የሚሉት ተሷው በድብቅ ስለሚሄዱ ነው የሚሉ አንዳንድ ሹራሖች ቢኖሩም ሲርና ሰሪያ ማዳው አንድ አይደለም ያሸባብ ሲር ራ ነው ሙዳዓፍ ነው ይሄ ሰሪያ የሚለው ደግሞ ያይ ነው አይገናኝም ማዳው طيب ስለዚህ የመጀመሪያው ነው አውላው والجيش ما كان اكثر من ذلك جيش ማለት ደግሞ ከ400 የበለጠ ከዛ እንግዲህ ለያየለ የጀይሽም ስም ይሄን ያህል ሲደርስ ጀህፈል ይባላል ይሄን ያህል ሲደርስ አረምረም ይባላል ምን ይያሉ እንግዲህ የሚሉት አለ አልሙሂም ከ400 በላይ ሰሪያ ሳይሆን የሚባለው ጀይሽ ይባላል وتقوى الله بتقوى الله سلالة حديث الله التحرز بطاعته من عقوبته تقوى الله ማለት እሱም በመታዘዝ ከአላህ ቅጣት መጠንቀቅ መጠበቅ تقوى ማለት እሱ ነው አሉ ሲያርፉል طيب قلت القائل الشارح وذلك بالعمل بما أمر الله به والانتهاء عما نهى عنه تحرز ማለት ምን ማለት ነው አላህ ያዘዘውን የቻልነውን ያህል በመስራት አላህ ከለከለው አካባቢ ደግሞ ባለመቅረብ
አላህን መፍራት ማለት ከዕቁባው መጠንቀቅ ማለት ይሄንን በማድረግ ነው قوله ومن معه من المسلمين خيرا أي وصاه بمن معه كمان انجدي بخاصة خاصة بالاو ነው የሚታጠፈው ብለናል بمدخل الباء أي وصاه وصى الأمير بمن معه منهم أن يفعل معهم خيرا አሁን እንግዲህ خيرንን ለተጣለ فعل مفعول አረጉት በሳቸው ተቅዲር በሳቸው حال منصوب بنزيل خافض አድርገውም ያርቡታል من الرفق بهم እንዳዝንላቸው والإحسان إليهم እንንከባከባቸው በጎ እንዲውልላቸው وخفض الجناح لهم እንዲተናነስላቸው ክንፉን እንግዲህ ዝቅ እንዲያደርግላቸው ማለት አንተ ኃላፊነት ተክሊፍ ነው ስለዚህ ተክሊፍ ስለሆነ ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ ተናግረዋል من ولي من أمر أمتي شيئا فرفق بهم فرفق بها ومن ولي من أمر أمتي شيئا فمن قالوا نبياتنا صلى الله عليه وسلم فشق عليهم فاشقق عليه من رقان مال رقمات مال كاني أمتوች ጣጣ ሹመት ተሹሞ ለኔ ኡማዎች ያዘነ እዘንለታሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያስቸገረ ምን አርገዋሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስቸግረው አጠንክርበታል ስለዚህ ኸይረን ማለት እንዲያዝንላቸው እንንከባከብ በጎ እንዲውልላቸው خفض الجناح عندي تنانسلاቸው وترك التعاظم عليهم እንደዛ ኮኑ አንዳንድ እንግዲህ አሚር ሲያረጉት የዚህ አካባቢ ወየጎት ምናምን ሲያረጉት እኮ ከዛ በኋላ ካነው መለከት ይሄድ ደረቱን ይነፋል الناس يراهم كذبا ሰዎች አነጋገሩ ራሱ ምላሱ ይታጠፋል ይዘረግ لا እንደዛ አይደለም ተጠየቃለህ كلكم راع وكلكم مسؤول عن رعيته ስለዚህ አሚር ሲያረጉ ራሱን ቀድመው ما بينه وبين ربه ያለውን እንዳስተካክል አላህን ፍራ ያዘዘን ስራ የከለከለህን ተከልከል እነዚህ ከስሬ ያሉ ሰዎች ደግሞ አደራህን ارفق بهم واحسن اليهم واخفض جناحك لهم ولا تتعاظم ولا تتكبر عليه እንዳታጠነክርባቸው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አደራ ይሉ ነበር وقوله اغزوا بسم الله أي اشرعوا في فعل الغزو مستعينين بالله مخلصين له ስለዚህ እንግዲህ اغزوا بسم الله ማለት በአላህ ስም ታግዛችሁ في سبيل الله ማለት مخلصين له ይህን ጃሃዳችሁን እንግዲህ ገንዘብ ፈልጋችሁ ሱምዓ ሸጃዓ ሪያ ሐሚያ ወጠንያ ሱሱ ሳይቀላቀለው ለአላህ ብቻ ብላችሁ በእخلاص እንግዲህ አንተ እኮ አግላ ما تملك روحك نفسه التي بين جنبيك እሷን ከሷ በላይ የምትመልከው ነገር የለ እሷ አንተ ስትኖር ነው እኮ ከዛ በኋላ ገንዘብ የምትፈልገው ሚስት ልጅ ሌላውን ሁሉ እሷን እንግዲህ ለአላህ በእخلاص ካላጣሃት ለሪያ ካጣሃት خسرت الدنيا والآخرة ችግር በጣም ችግር ስለዚህ ስትዘምቱ መግባት ሀብላችሁ ወደ ገዙ ስትገቡ በአላህ ስም استعانة አርጋችሁ لله مخلصوች ሆናችሁ ማለት ነው قلت فتكون الباء في بسم الله هنا للاستعانة والتوكل على الله اغزوا بسم الله ማለት معنى ولذي ይሆናል وقوله قاتلوا من كفر بالله እንግዲህ من موصول እኮ ነው والموصول من صيغ ምንድነው ምንለው عموم እኮ ነው الموصول مبعض አይደል ምንለው من صيغ العموم قاتلوا فعلنا فاعل ነው من مفعول به ይሄን ማለታቸው هذا العموم يشمل جميع اهل الكفر የኩፍር ባለቤቶችን በአጠቃላይ ያካትታል المحاربين وغيرهم وقد خصص منهم من له عهد እንግዲህ على عمومه ሳይሆን عهد ያለው عهدን እንግዲህ الى مدتهم ሙሉላቸው ስላሉ معاهدو او معاهدوች ከዚህ عموم ይወጣሉ ሌላ والرهبان والنسوان የባህታውያን የሚባሉ ሴቶች بشرط عدم قتالهم بلنا شباب الرهابين في الكنائس والبيع من አይደረጉ አይገደሉ الرهبان كذلك ሴቶች ومن لم يبلغ الحلم اطفال مالتنا ولا تقتلوا ولدا السبا صريح متوال حديث لا وقد قال متصلا به ولا تقتلوا وليدا
وهو الذي لم يبلغ الحلم وإنما نهى عن قتل الرهبان والنسوان يتكلكلوا نبياتهم صلى الله عليه وسلم لأنه لا يكون منهم قتال غالبا أي قدلم يا بهتاوي كونه من يعلو ነው የሚለው አይጋደልም ካልተጋደላት ገለውም ሴቶችም እንደ ሴትነታቸውን ከጠበቁ ያሸባብ القتال ليس من شأن النساء الأمة إذا استعانت بالنساء في القتال أمة مهانة ومهينة ሴት እንደዛ አይደለም ያሸባብ አሁን ነገሩ ተገለባብጧል ይሄንን ጠብቀው ካልሄዱስ الرهبان ብያለሁኝ ሰሞኑንም في أحد المجالس እዚህ ያሉ ቄሳውስቶች ያሸባብ سواء في بلدنا أو في غير بلدنا የድሮዎች ሩህባኖች አይደሉም ጄኔራላት حرب ومفكرون في الحروب የሚያንቀሳቅሱት ይሄን እኮ ሀገራችን መከላከያ በለው ምን በለው የሚያንቀሳቅሰው ጳጳሱ ነው والله ጳጳስ ነው የሚያንቀሳቅሱ እንደዛ ከሆነ ይባህ في كنيستي استطاع ካለ ሸርጡ ከተሟላ ሩህባን ወይም ራሂብ ነው ተብሎ አይታው ይሄ በላዳ ይባላል المسلم ليس بليدا المسلم يا شباب ذكي وفطن كيس ማለት ሙስሊም ስለዚህ ስለማይጋደሉ በአብዛኝ الرهبان والنسوان እንዳትገሉ የተባለው ለዛ ነው فإن كان منهم قتال أو تدبير قتلوا እንግዲህ ሩህባኖች ቂታል ከተገኘ ከነሱ የሚጋደሉ ከሆነ ወይ ሙባሽር ባይጋደሉ ለቂታል ተፍኪር ካላቸው ጀይሹን የሚያስተናብሩ ከሆነ ዮሐና ጳውሎስ الثاني ያለውን እኮ ተናግረዋል ያሸባብ ሰሞን ያልሃሊ ባበል ቫቲካን እንግዲህ እሱ የቫቲካን መሪ ነው ሲያሳ ውስጥ ምን ያስገባዋል لكن يقود الساسة إيه الاتحاد الأوروبي ميمارا والسنب والله السنة ميمارا مثال من نقرأتوا بيه هنا يا شباب تركيا مثال عمدتان عدوا إلى الاتحاد الأوروبي عبال لمهن ستايك أساسا وشقا بوليتيكينيوش قا بريزيدنتوش رؤساء الوزراء وزراء خارجية الدول الاتحاد الأوروبي الناس قا يتدرج بالجبت السبيان أصدر بيانا من فاتيكان تركيا እንዴት ይሄን ትጠይቃለች ድሮ ነው ማለት አሁን እንግዲህ ዑዱያ አግኝታ ሊሆን ይችላል ብታገኝም ባታገኝም ላቂመተላህ ወላቂመተለሁም هم አይል ምን አመጣት ወደ አውሮፓ እኛ ለምን ትጠይቃለች መብት የላትም ታሪኳ እኛ ጋር አስወድ ነው ከቀረበች አረብ ሊግ እኮ የሚሉት አባል አለ ያሸበ ጃሚዓት الدول العربية እነሱ ጋዳ የነሱ አባል ብትሆን ነው የሚሻላት እንጂ እኛ ጋማ ያላት እንግዲህ الخلافة الإسلامية ስለነበረ ነው እዛ ቱርኪያ እኮ ነበር ነው ሙስጠፋ ወከማል አታቱርክ እነሱ ናቸው المرتدون اسقطوا الخلافة الإسلامية እና ሻሂዳችን ሸይ በሸይ ይذكر ያንን ጠብቀው ካልሄዱ ሩህባን አይገደልም ብለህ አንተ ማለት የለብህም ታየዋል በዛው ላይ ከሆነ ሴትም እንደዛ አሁን ያሸባብ መከላከያ ሴት አለ የለም مكلاكيا مالتكو يا شباب زير الدفاع لأي بلد من البلاد ست مكلاكيا تونال مكلاكيا كوني جيشون يهاجرون جيش ما أنهم ينقساكسون من له الصوانات الصويد اللتي تقتل ست النتوان هل تبكيهم اما يقبات نقروش تقباي تقتل بالسيفم هنا بالرشاشم هنا በዛው ባለው መሳሪያ ትገደላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ ያሉት ያሸባብ አንድ ሴት ተገላ في احدى غزواته ያገኙ ሰዎች ከበብ አርገው ያያሉ የሆነ ነገር ምንድነው ሴት ተገላል አዩ ነብያችን ሳቸው ሲመጡ احتراما له افرجوا عنه በተንተናሉና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲያዋ ታረጉ ለምን ተገደለች ይቻሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም الا ሲናገሩ ما كانت هذه لتقاتل او ما كانت هذه تقاتل አትጋደልም እኮ ብለው ኻሊድ ኢብኑ ወልዲን ፈትሁ መካ ነው ብለናል ቶሎ በፍጥነት ሰውላኩ እዛ እንግዲህ እሱ መሪ ስለነበረ ህፃናት ሴት እንዳይገደል አደራህም ብለዋል ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብለ ኻሊድን ቶሎ ሄደህ ንገርልኝ ብለው ጠንከር ያለ ትእዛዝ አስተላለፉና ኢላ የዘከሩት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሴቶች አይጋደሉም የማይጋደል አይገደልም ከዛ ከወጣ ግን እዚህ እንዳሉት ይገደላል وكذلك الذراري والاولاد ሴቶችና ህፃናቶችም አይገደሉም طيب
تم الزمن ولم نكمل الدرس البعض. عموما يا شباب في كتاب التوحيد نعلنه نسأل الله سبحانه وتعالى أن يحفظ علينا ديننا الذي هو عصمة أمرنا. دين عجنن الله يطبق لنا دين የሚበረብሩ ሰዎችንም አላህ ያያዛቸው እና ዲናችንን ዘንግተናል على شباب السنة خاصة في العاصمة في مدينتنا راكدون ዱንያ ውስጥ ገብተው ዱንያ እየተመለከ ሌሎች ወጣ ያሉ ሰዎች ሽርካቸውን ያስፋፉ ጣዋቂቶች ያድስ እየመሰረቱ ምን ያረጉ እኛ ያየን ከንፈር እየመጠጥ የሰማነውን አንሰራ የሰማነውን አናስፋፋ አሸባብ ነቃ ማለት አለብን አላህ ያንቃል ዲናችንንም አላህ ይጠብቅልን አዲስ መጥ የሚያመጡ ሰዎችን አላህ ያያዛቸው አላህ يكفينا شرهم ካሁንም በፊት ብዙ ጊዜ رسالة مستقلة قرتنال لكن في التذكر والتفكر تنش نقص ورنا نسأل الله أن يردنا إليه ردا جميلا ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.